اول۔ پنجاں دی محافظہ نور دی دنیا کوں چھوڑ کے ظہور دی دنیا کوں زینت آ بخشی۔ تھک چکے ہو تاں میں پہلے معذرت دے پروگرام وچ۔ 5 ہجری۔ اچھا سائیں۔ 5 جمادی الاول، پنج تن دی محافظہ عالم نور کوں چھوڑ کے عالم ظہور اچ قدوم میمنت لزوم رنجہ فرمایا۔ جئیں شہزادی دا میں ظہور پر نور موفور السرور شروع کیتے، اے میݙی طرفوں اچے لفظ ہوسن، اس بی بی the اتنا شان ہے جو کائنات دے وݙے توں وݙے لفظاں دا قد وی چھوٹا ہے بی بی the. کیڑھی شہزادی دی آمد پڑھدا پیا؟ عالمۃ غیر معلمہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چونکہ مجلس حسین ہے، اتھاں حسین دے متعلقات ہی زیب بیان ہوندن۔ عالمۃ غیر معلمہ۔ پتہ وے اس دا معنی کیا ہے؟ جیڑھی کہیں کول پڑھݨ، لکھݨ، سمجھݨ نہ ڳئی ہووے تے ہر علم دی مالک۔ عالمۃ غیر معلمہ۔ کہ جیڑھی نہ کہیں معلم کول پڑھی ہووے، نہ کہیں معلمہ کول پڑھی ہووے۔ یعنی جیڑھی شہزادی تحصیل علوم واسطے نہ کہیں مرد دی محتاج تھئی ہووے، نہ کہیں عورت دی محتاج تھئی ہووے، علم اس دی فطرت اچ خدا شامل کر ݙتا۔ شریکۃ الحسین، حسین دی بھائیوال۔ شریکۃ الحسین دا معنی ہے، ٻولو، حسین دی بھائیوال۔ گرمی ݙاڈھی ہے، تھکے ٻیٹھے۔ میں 12 صفر دے احترام اچ کہیں پاسے نہ ہوں۔ بھانویں جو ہر سال پڑھا نہیں، رہندا اتھائیں بکھر۔ جو اے بڑی کرامات اور معجزات والی ہے۔ اے تساں سارے جیڑھے لوگ آندے ہیوے، اے آل محمد دے در تے سائل بݨ کے۔ اور تساں پورا سال اس مجلس دے برکات محسوس کریں۔ جݙاں اکثر لوگاں کوں عزاداری دا پتہ ہی نہ ہی، اس مجلس دا چراغ اس ویلے جل ڳیا۔ شریکۃ الحسین۔ کیا معنی شریکۃ الحسین دا؟ ٻولو۔ بھائیوال حسین، سہیم حسین، شریک حسین۔ توجہ رکھو۔ اے پہلے ݙیہدے ہیں جیندی بھائیوال ہے، او کون ہے؟ وت پتہ لڳسی سئیں دے شریکۃ الحسین۔ بالاتفاق آدم توں خاتم تک 1.25 لکھ نبیاں تے 313 رسولاں دی کربلا یوم عاشور، جئیں ہستی محنت بچائی ہے، او حسین۔ زیارت عاشور جیندا سب توں وݙا ثبوت کہ آدم کے وارث حسین ہمارا سلام، نوح کے وارث حسین ہمارا سلام۔ توجہ ہے؟ آدم تا خاتم تمام حجج الہیہ دی محنت دی حفاظت کرݨ والا حسین، بنائے لا الہ حسین، قیامت تک دین مبین دے حلال کوں حلال، حرام کوں حرام محفوظ کراوݨ والا حسین۔ اس حسین دی بھائیوال ہے۔ اور تساں یقیناً ڄاݨدے ہو، اڄ تو موبائل دی ایجاد نے پوری دنیا کوں امام بارگاہ بݨا ݙتا۔ ایویں ہے کہ نہیں؟ ہر ویلے حسین حسین تھئی۔ بھلا ہووے کپڑ دا جئیں اے ایجاد کیتا۔ شریکۃ الحسین عالمۃ غیر معلمہ، فاہمۃ غیر مفہمہ۔ ہک ہوندا ہے ٹائم پورا کرݨا، ہک ہوندا ہے متانت، شستگی اور سنجیدگی دے نال کوئی شے سامعین تک منتقل۔ فاہمۃ غیر مفہمہ۔ پتہ وے نگاہ قدرت اچ اس بی بی the کیا نام نامی؟ زین اب۔ زین اب۔ اصل عربی لفظ ایویں ہے۔ اے ݙو لفظاں دا مرکب اور مجموعہ ہے میری سائیں۔ زین اب۔ زین دا معنی زینت، عزت، فخر، تفاخر، شرف، طرۂ امتیاز۔ اب عربی اچ سݙیندن باپ نوں۔ لا الہ الا اللہ، محمد رسول اللہ، علی۔ واللہ باللہ ثم تاللہ۔ ݙوہی تاں قسم ہن، یا شرعی یا ساݙے عقیدے دی قسم، ݙوہیں چائی کھڑا۔ اس بی بی نور دی دنیا کوں چھوڑ کے ظہور دی دنیا کوں زینت بخشی ہے۔ اللہ دے خزانے چوں اللہ دی طرفوں محفوظ تے مقرر کیتا ہویا نام جبریل چا کے دہلیز مخدوم عالم تے آئے۔ بی بی، اللہ پیا آہدے، اس شہزادی دا نام تساں نہ رکھائے، میں رکھ چھوڑے، زینب، علی جیسے باپ کی بہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے، ماشاءاللہ۔ سارے دا لاہے نام علی ہے۔ کوئی سمجھ آئی؟ سیرت والاں نے ایویں، سوانح نگاراں نے ایویں کہ اس مخدرہ دا نام نامی اللہ مقرر۔ زین اب، علی جیسے باپ کی زینت۔ ہݨ میں تہاݙے کول پچھݨا چاہنداں، کیونکہ میں میزبان بھی ہاں، تساں مہمان ہیوے سارے، چاہے ٻاہر دے ہیوے یا مقامی ہیوے، کہ جیڑھی سیݨ اللہ دی نگاہ اچ زین اب اے، او بشر دی نگاہ اچ کیا ہووے؟ جیڑھی اللہ کوں سیݨ علی جیسے پیو دی زینت ݙسدی ہے۔ اور میں بیان سمیٹ گھناں، وقت نہیں ہے اتنا۔ صبح ازل توں شام ابد تک، کفایت سائیں، ݙو ہی عفت اور عصمت دی مملکت دیاں ملکاں ہن، جنہاں دی تعظیم وچ ݙو حجتاں اٹھیندیاں رہیاں۔ ماشاءاللہ۔ بابا توجہ نہیں کریندے پئے تساں۔ ماشاءاللہ۔ وݙی سیݨ دی تعظیم وچ، اے تاں اہل سنت وی ہے، شیعہ تو شیعہ، اہل سنت وی۔ خود رسول اٹھیندے رہے۔ ماشاءاللہ۔ اور اے وی نہیں جو ہک دفعہ اٹھے ہوون، ہک ݙینہہ اچ بتول 10 دفعہ جو بابا دے سامݨے آئے ہن، خدا گواہ ہے رسول مسند چھوڑ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بھرپور تہاݙی توجہ ݙیکھ کے میں تہاکوں دعا کراں۔ تے ݙوجھی اے سیݨ ہے جیکوں اللہ آکھے علی جیہے پیو دی دھی۔ پتہ وے انہاں واسطے کون اٹھیندے ہن؟ تاریخ آہدی ہے، ہک ݙینہہ حسین اپݨے ویڑھے اچ قرآن دی تلاوت ٻیٹھے فرمیندن۔ دوران تلاوت حسین بھیݨ دی خوشبو محسوس تھئی۔ ساݙا علم تھوڑا، ساݙے لفظ کمزور، ہمیشہ شرمندگی کھا ڳئی تے ساݙے کولوں حق ادا نہ ہویا ہی۔ بھیݨ دی خوشبو محسوس فرمائی ہے حسین۔ تاریخ آہدی ہے، فوراً بھیݨ دے احترام وچ حسین تلاوت روک۔ قرآن دی تلاوت روک ݙتی۔ قرآن دی تلاوت توں کوئی بڑی عبادت ہو سڳدی ہے بھئی؟ تے تلاوت کر ہی امام رہے۔ گویا قرآن صامت دی تلاوت وچ قرآن ناطق مصروف۔ حسین نے تلاوت روک ݙتی۔ توجہ رکھائے۔ مظلوم حسین دا چہلم سݨݨ والے۔ لوگ مثالاں ݙیندن، فلاں ہستی دی ایݙی عزت ہے جو فلاں کم روک ݙتا ڳئے اوندے احترام۔ فلاں بندہ ٹردا ہویا کھڑ ڳئے، اوکوں آندا ݙے۔ ازل توں ابد تک کائنات اچ واحد شہزادی ہے جیندے احترام اچ تلاوت رک ڳئی۔ میں ڳالھ وت سمجھینداں جو سارے سمجھن۔ کائنات اچ پہلی اور آخری شہزادی ہے جیندے احترام اچ تلاوت رک ڳئی۔ تے تلاوت ہی تیݙی میݙی نہیں، وقت دے امام دی تلاوت۔ اچھا، ڳالھ ایہو کجھ ہوندی نہ، صرف امام نے تلاوت نہیں روکی۔ اڳوں روایت دے لفظ کیا ہے؟ قام لتعظیمها او لإجلالها، ݙو لفظ ملدے ہیں روایت، تعظیم دا اور اجلال دا۔ ویسے تعظیم، اجلال ݙوہیں عربی دے لفظ ہیں کہ بھیݨ دی تعظیم وچ حسین مٹی چھوڑ کے کھڑے۔ ہݨ میݙے کول وقت نہیں اتنی شرح بسط دا جو میں اس روایت تے مزید بحث کراں۔ او میں صدقے تھیواں، میں تاں اس توں اڳلا مرحلہ ہی ݙٹھا ہے سیݨ دی تعظیم دا، کہ حسین صرف بھیݨ واسطے زندگی اچ نہیں اٹھیندا رہیا، بلکہ تاریخ آہدی ہے جݙاں 11 محرم دے پچھلے پہر، سوائے اس غم دے کوئی غم نہ ݙیکھو، سوائے اس غم دے کوئی غم۔ صرف حسین ظاہری حیات طیبہ چ نہیں اچیجے رہے، بلکہ بعد از شہادت 11 محرم جیڑھلے مقتل اچوں آہ گزاریاں ہنیں نا، او میں صدقے تھیواں۔ بس سݨدے رہو غور نال۔ تہاݙا اس ٹائم تک اس محبت نال ٻہݨا ہی تہاݙا ثبوت ہے۔ تاریخ پڑھو، جغرافیہ چا کے ݙیکھو، اے مقتل دے ٻاہروں وی کوفے نے سڳدے ہن، اے سڄے کھٻے پاسوں وی گزار سڳدے ہن۔ تاریخ آہدی ہے، اے ظالم ڄاݨ ٻجھ کے سیݨی کوں تکلیف ݙیوݨ واسطے۔ بھئی ماء پتر دی لاش گرم ریت تے ݙیکھسی، بھیݨ بھرا دی لاش گرم ریت تے ݙیکھسی؟ ازواج مطہرات اپݨے وارثاں دیاں لاشاں گرم ریت تے ݙیکھسی؟ دعا کرائے، میں پڑھ گھناں سہی اے جملہ۔ تاریخ آہدی ہے، جیڑھلے ہک ہک ویݨ دی اجازت ملی ہے نا، تے کوئی ایݙیاں مونجھیاں تھی چکیاں ہن جو کجھ بیبیاں ٹردے اٹھاں توں لہہ پئین، کجھ کھڑاں توں لتھیاں، کجھ ٻیٹھاں توں لتھیاں۔ ساݙی کچھی دی ذاکری دا اے مزاج تاں نہیں، تے میں وی کوشش کرینداں اسلاف دی روایت کوں قائم رکھݨ دی، لیکن چونکہ ہر ویلے تاریخ نال واسطہ رہندے، کݙاہیں کݙاہیں کجھ لفظ آ ای ویندن ڄبھ تے۔ ایݙیاں اوکھیاں لتھیاں نا، کیوں جو سݨی کھڑیاں ہن ہک ہک ویݨ دی اجازت۔ اس واسطے اٻالھیاں لتھیاں، متاں دیر ہو ونڄے تے رو نہ سڳوں۔ تاریخ آہدی ہے، اکثر بیبیاں اسے لہݨ دے دوران زخمی تھی۔ کہیں دے ہتھ زخمی، کہیں دیاں ارکاں زخمی، کہیں دے ڳانوں زخمی، کہیں دا متھا زخمی۔ ہر لہوݨ والی شہزادی اپݨے اپݨے شہید دی لاش تے پہنچ ڳئی۔ او میں صدقے تھیواں۔ دعوت غم پیا ݙیندا سی۔ تاریخ آہدی ہے، ہر مستور لہندی رہی ہے۔ جیڑھلے 72 دی ماتم دار حسین جیہے امام دی بھائیوال بھیݨ لتھی ہے نا، تے سیݨ دا پہلا قدم عصمت مقتل دی زمین نال مس ہے۔ حسین دی زخمی تے بے سر لاش پاسا بدلے۔ تے اتھاں ݙٹھا جتھاں فرات دے کنارے تے بغیر بازواں دے عباس دی مسند لڳی ہوئی ہے۔ ہکل لائی ہے، عباس اڄاں ستا پئیں، ذرا ݙیکھ کوݨ لتھی کھڑی ہے۔ وت اتھاں ݙٹھے حسین جتھاں اکبر آرام فرما ہے، اکبر ݙیکھ تاں کوݨ آئی کھڑی ہے۔ پتہ وے اس ویلے حسین زخمی کتنے ہن؟ سائیں سید علی شاہ مرحوم، ولد سید شاہ نواز شاہ بہشتی کاظمی سید، اے چھینہ انہاں دی مزار ہے۔ سوریاں آلے ذاکری دے بانی سمجھے ویندے۔ انہاں توں پہلے ہر مجلس پڑھݨ آلا بندہ ہکلا پڑھدا ہا، چاہے او نثر اچ پڑھے ہا، چاہے او نظم اچ پڑھے ہا۔ سوریاں آلی ذاکری دا منڈھ سائیں سید علی شاہ ٻدھا۔ انہاں ہک ݙوہڑا لکھا ہے۔ میݙے معلومات مطابق سائیں سید علی توں سوہݨا ݙوہڑا کہیں نہیں لکھا۔ بعد آلے لوگ انہاں دے قریب ہن، انہاں دے ݙوہڑے دا انداز اڄ تک رثائی اور عزائی ادب وچ منفرد ہے۔ انہاں حسین دے زخماں دی تعداد ݙسی ہے۔ بھئی جیڑھلے بھیݨ آئی ہے بھرا دی لاش تے، تاں حسین دے بطن اطہر تے زخم کتنے لڳے؟ انہاں لکھیا کہ مہاری امام شام وچ وطن تے ولے تے روزانہ آندے ہیں لوگ مکاݨ ݙیوݨ۔ اتھوں انہاں ݙوہڑا لکھیا ہے، آ پچھیا لوگاں علی عابد توں، ہن زخم حسین کوں کتی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آ پچھیا لوگاں علی عابد توں، ہن زخم حسین کوں کتی۔ رو فرمایا علی عابد نے، ہن حرف قرآن دے جتی۔ ودھ ونڄے سا، رو کے آکھیا، ونڄو قرآن دے حرف ڳݨو، جتنے قرآن دے حرف ہن، اوہ جتنے زخم ہن میرے بابے دے بدن۔ شاید دوران مجلس تاں سمجھ نہ آوے، مگر میں ݙسیندا ہاں چا جو قرآن دے حرف کتنے۔ قرآن دیاں سورتاں 114۔ قرآن دے آیات دی مشہور تعداد ہے 6666۔ تے سائیں، اور اے امام رضا دا فرمان ہی ہے، سائیں جے کوں منظوم کیتے ݙوہڑے۔ تے قرآن دے حرفاں دی تعداد ہے 321000۔ ایہا تاں وجہ ہے جو بھیݨ کہیں ویلے سڄو آ ٻاہندی ہئی، کہیں ویلے کھٻو۔ بوسے واسطے جھکدی ہئی، نہ کئی جاہ زخم توں خالی لبھدی ہئی۔ صدقے تھیواں۔ ادھے مجمع تک مجلس پہنچ ڳئی ہے۔ میں آہداں جو او آخری عزاداراں تک سارے شریک مکاݨ تھیون تے میں بھائی ضیغم کوں وقت ݙیواں۔ او میں صدقے تھی۔ امتیاز سائیں دا اصرار ہے، ورنہ میں تو سݨݨ واسطے حاضر تھیا۔ تاریخ آہدی ہے جیڑھے ویلے سئیں لدھے نا، ایہو جتنے زخماں نال حسین زخمی ہن، بھیݨ دی تعظیم وچ بغیر سر دے حسین دی۔ اپݨی تھاں تے حسین اٹھے کھڑے ہن، فرات دے کنارے تے عباس دی لاش کھڑی، علی اکبر دی لاش کھڑی ہئی، عون و محمد دے لاشے کھڑے ہن۔ شاید میݙے چھوٹے کمزور لفظ ایں بی بی the عزت نہیں ݙسا سڳدے۔ دنیا تے تساں سݨدے پڑھدے ہوسو کہ وݙے وݙے شاہان عالم دے وکھرے وکھرے استقبال ہوندن۔ پھلاں دے مینہ وسائے ویندن، کلومیٹراں تک سرخ قالین وچھائے ویندن، کئی کئی توپاں دیاں سلامیاں ݙتیاں ویندین۔ دنیا کوں پتہ لڳے جو آوݨ والا مہمان کون ہے۔ میں ثقلین گھلو دنیا دے اس عالم کوں انعام ݙیساں جیڑھا ثابت کر ݙیوے جو کہیں دے استقبال اچ 72 بغیر سر دے لاش ہوندے۔ تے کائنات اچ پہلی تے آخری علی دی وݙی دھی ہے، جیندی تعظیم وچ 72 لاش۔ سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ کیوں شرماندے ٻیٹھے ہیوے؟ خدا گواہ ہے، مجلس مک ویندی ہے، ذاکر مومن ول ویندن۔ ماواں دھیاں ساری رات مجلس آلی جاہ تے روندیاں۔ میݙی عالیہ سئیݨ ماء دا ہتھ نپ کے رووݨ آلاں دی جاہ ہی ونڄ ݙکھیندی ہے۔ کوئی ویلا جو یاد آندس، ماء دے ڳل لڳ کے آہدی ہے، ویݨ کر کے جو روندے ٻیٹھے ہن، انہاں کوں میݙا ویروں لہندا ݙٹھا؟ اماں، جب تک عزادار جنت نہ ویسن نا، میں تاں جنت کوئی نہ ویساں۔ بقیع دی مالک سئیݨ آہدی ہے، میݙی دھی، جے بھرا دے عزاداراں بغیر تہاکوں جنت ونڄݨا پسند نہیں، ٻچڑے دے مکاݨیاں بغیر جنت ویساں میں وی کوئی نہ۔ لفظ آکھاں، تاریخ آہدی ہے کجھ دیر گزری ہئی، بغیر سراں دے زخمی لاشاں کوں کھڑیاں۔ بھیݨ کݙاں بھرا دی تکلیف سہندی ہے؟ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، تھک پیا ہوسیں، ہݨ آرام کر، میں راضی ہاں۔ عباس تھک پیا ہوسیں، مسند تے آرام کر، میں راضی ہاں۔ آکھݨ لڳ، اگر میݙی سئیݨ آپ نہ آہدے تاں قیامت تک شہداء دیاں لاشاں میݙی سئیݨ دے احترام وچ کھڑیاں۔ ہر لاش اپݨی مسند تے سم ڳئی، سیݨ کربلا چوں کوفہ آ ڳئی۔ پہلا خطبہ میری سیݨ پڑھا، ݙوجھا خطبہ چھوٹی سیݨ پڑھا، تریجھا خطبہ امام حسین علیہ السلام دی وݙی دھی پڑھا، انہاں دے نام دا لاحقہ کبریٰ ہے۔ چوتھا تے آخری خطبہ ساݙے مہاری امام پڑھا۔ اے چار ہستیاں کوفے خطبے پڑھے۔ مک ڳیا کوفہ، آ ڳئی شام۔ اوئے ہوئے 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 ہوئے۔ پراݨے ذاکر شام دا لفظ آکھن ہا نا، مومن بے وس تھی کے ہاں چ مکی مریندے ہن تے آہدے ہن، ہائے او بھولی شام، ہائے او بھولی شام۔ ایݙی اوکھی ہئی شام جو ساݙا مہاری امام پوری زندگی راتیں روندا رہے تے ہر پچھݨ آلے دے جواب اچ آہدے ہن، الشام، الشام، الشام۔ لوگو میکوں شام کھا ڳئی، لوگو میکوں شام کھا ڳئی۔ اے وانگ ملدی پئی ہے نا؟ اے کربلا والاں دی محنت ہے۔ تاریخ آہدی ہے، چلو اذان تک میں ہک لفظ سݨاواں چا، بس وت ݙو ہی میں لفظ آکھݨے، خوش الحانی اور خوش اصواتی نال جیڑھی ہے میری۔ تاریخ آہدی ہے جیڑھے بازار عبور کر کے قافلہ دربار یزید وچ پہنچے نا، تے یزید اپݨے دربار وچ وݙے وݙے نغارے رکھے ہوئے، بڑے ہیوی نغارے، اٹھ دے چمڑے نال منڈھے ہوئے ہن، تے اتنے وݙے نغارے ہن جو بندہ کھڑ کے چوب مریندا ہا۔ او مہماناں تے رعب ڄماوݨ واسطے وڄویندا۔ کوئی جو ٻاہر دا مہمان آوے ہا، اپݨی شاہی دے رعب واسطے اشارہ کرے ہا، چوبدار نغارے وڄائے۔ تاریخ آہدی ہے جیڑھے پاک قافلہ ڳئے نا، یزید دا ہک لڑکا ہے جیندا نام ہے خالد، تاریخ ہے ایویں۔ او ساݙے چوتھے امام دے کول آ کے آہدے، علی زین العابدین، میݙا پیو کیݙا وݙا بادشاہ ہے، جیندے ایݙے وݙے نغارے۔ سݨیے نغارے دی آواز کئی میلاں تک ویندی ہے۔ پورے دربار تے ہیبت چھا ڳئی ہے۔ سجاد، توں جو آہدیں میݙا پیو وی بادشاہ ہے، میݙے پیو دے تاں اے نغارے ہن، تیݙے باپ دا ہی کوئی نغارہ ہے؟ اس توں وݙا لفظ تاں میں آکھ ہی نہ سڳدا۔ بس اسی یک ڳالھ کیتی ہے جو اذان the time ہوئے، مؤذن گلدستہ اذان تے کھڑ کے آکھے، اللہ اکبر۔ تیݙا چوتھا امام آہدے، او تیݙے پیو دا نغارہ ہئی، اے میݙے پیو دا نغارہ۔ شاید میں سمجھا سکاں یا نہ، لفظ اس توں بڑا میں تہاکوں تحفہ کر ہی نہ سکدا۔ ݙے اذان جئیں گھر دا نغارہ ہووے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ سبحان اللہ۔ اذان جس گھر دا نغارہ ہے، اس گھرانے توں وݙا کیندا گھر ہو سکدا ہے؟ او میں صدقے۔ کتنا عرصہ رہن شام، میں وقت دا تعین نہیں کر سکدا جو روایات ڈھیر ساریاں۔ بس ایہو کجھ آہداں، اتنے شام رہن تے ایہو جیہا نور محل ݙتا ہانے۔ ہائے، ہائے، ہائے۔ سچ ݙسائے، نور محل ہووے ہا تاں چھت ہووے نہ ہا۔ جتھاں نہ گرمی توں کوئی محفوظ رہ سکا ہا، نہ سردی توں محفوظ رہ سکا۔ اتنا عرصہ رہے شام، جیڑھے قید ختم ہوئی ہے، سئیݨیں چوں کوئی سئیݨ پہچاݨی نہیں ویندی۔ نہیں پتہ لڳدا وݙی شہزادی کیڑھی ہے، نہیں پتہ لڳدا علی دی خاموش دھی کیڑھی ہے، نہیں پتہ لڳدا لاہور دی ملکہ کیڑھی ہے۔ بس بھائی، اذان دی وجہ توں میں تھوڑا رک رک کے پڑھدا رہیا، تو میں اڳلا جملہ پڑھ گھناں۔ زیادہ وقت نہ گھناں، ٹائم بچاواں۔ میݙا ساتھ ݙیو تو میں ݙو لفظ سوز نال تہاکوں سݨاواں چا۔ کیڑھیاں ہنجوں منظور ہن سائیاں کوں۔ او آل محمد دے دربار اچ مکاݨے شامل ہووے سن۔ آخری لفظ آکھ میݙی سئیݨ شام چھڑیندے ہیں، جیندے نال شام حل۔ آیت اللہ دستغیب ایرانی عالم لکھے، 25,000 عورت میݙی سئیݨ کوں وداع کرݨ آئی۔ اور اے او 25,000 عورت ہے جیڑھی سکدی پئی ہئی جو کݙاہیں موقع ملے، یزید نہ روکے تے اساں 72 دیاں ماتمداراں کوں پرچا آؤں۔ آئے کرو نا مجلس اچ، امام بارگاہ تے قدم رکھو، سر نوایا چا کرو، اکھیں جھکائیاں چا کرو۔ کیوں جو ہر مجلس اچ مرداں دے دروازے تے سجاد تے باقر استقبال تھیندے۔ تے مستورات دے احترام اچ دروازے تے ماواں دھیاں کھڑیاں۔ سر جھکا کے آسیں، آکھسن جو ساݙا ارمان گھن آئے، ساݙا ݙکھ درد گھن آئے۔ تاریخ آہدی ہے جݙاں 25,000 عورت میݙی سئیݨ کوں پرچاوݨ آئی ہے، ساریاں دے سیاہ لباس ہن، سر برہنہ ہن، پا برہنہ ہن، سندلے موت دے ٻدھے ہوئے ہن۔ علی زین العابدین آکھیا، پھپھی اماں، مبارک ہووی، بھرا حسین جت ڳئے۔ ٻچڑا، کوئی نویں ڳالھ ہے؟ اماں تیکوں بھرا دی لاش تے رڄ کے نہ رووݨ ݙیندا۔ ٻاہروں 25,000 عورت تہاکوں مکاݨ ݙیندا۔ ٻچڑا، کیڑھی حالت ہے؟ اماں، سر تا پا سوگ دے لباس اچ۔ میں صدقے تھیواں، کتنے پیارے ہس بھرا کوں مکاݨ۔ آہدی علی زین العابدین، انہاں کوں آکھ اندر حویلی اچ کٹھیاں نہ وڑن، ہک ہک ہو کے آوے۔ کیوں اماں؟ بی بی آہدی ہے، تھکی ہوئی تاں ٻہوں ہاں بازاراں درباراں نال رہ۔ میں چاہندی ہاں جو میں حویلی دے دروازے تے اٹھی کے ہر مکاݨی دا حصہ، تاکہ دنیا کوں ݙساں حسین دے رووݨ والاں دی کیا شان۔ عورتاں ٻہہ ڳئیاں، میݙی سئیݨ پوری کربلا دی تاریخ ݙسی۔ آخر تے بی بی ہک لفظ آکھیا، جئیں میکوں تاں کئی مہینے روایا ہا۔ آکھو تاں میں تہاݙے نال اے جملہ شیئر کرینداں۔ چہلم دی مجلس ہے، جس حد تک ہو سڳے تساں مکاݨے شامل تھیوو۔ سئیݨ 25,000 عورت دو ݙٹھے۔ فرمیندن، شام دیاں وستیاں، سال تہاݙی مہمان رہی۔ ہݨ میݙی قید ختم ہو ڳئی ہے، میں وطن پئی ویندی۔ بی بی آہدی ہے، آہدی ایہو کجھ ہاں، جݙاں پہلی دفعہ آئی ہم، رش ٻہوں ہا۔ تہاݙیاں جھولیاں مصروف ہن، ہو سڳدا ہے کہیں عورت دی کوئی حسرت رہ ڳئی۔ بی بی آہدی ہے، وت جھولیاں بھرو، پتھر مارو، میں جھلیندی ہاں۔ سوائے اس غم دے کوئی غم نہیں۔ میں سمجھا نہیں سکیا۔ خدا گواہ ہے، ایہا شام ہئی، جیندے دروازے تے میݙیاں سئیݨیں ترائے دفعہ ݙینہہ چڑھدا ہی ݙٹھا ہے، وت بازار سجدے رہے ہن، لوگ جمع تھیندے رہے ہن، میݙیاں سئیݨیں کھڑیاں رہیاں۔ بی آہدی ہے، ہو سڳدے کہیں عورت دی رش دی وجہ توں کوئی حسرت رہ ڳئی۔ ہݨ رش تھوڑا ہے، میں بھرا دی محبت پتھر جھلیندی ہاں۔ ایہ لفظ تاں نہ ہے۔ شام دیاں عورتاں دیواراں نال ٹکراں ماردیاں۔ اڄ ول کے آہدیاں، کریم دی دھی ہے، کریم دی بھیݨ ہے۔ ساکوں اللہ واسطے معاف کر، ساݙے نال بادشاہ تے ساکوں آکھیا اس میݙے باغی ہن، میݙی حکومت نہیں منے۔ سئیݨ اساں غلط فہمی اچ پتھر مارن، ساکوں تاں ہݨ پتہ لڳے جیڑھی مباہلہ چ ڳئی ہے۔ مباہلے آلی نبی دی دھی دیاں دھیاں قید ہو ڳیاں۔ شرماندے ٻیٹھے، چیلنج سݨایا۔ صدقے تھی۔ بی بی آہدی، اچھا، دھوکا کیتا نا بادشاہ کوں۔ میں کریم دی دھی، بنت کریم ہاں، اخت کریمہ، میں معافی تہاݙے نال بادشاہ توں۔ او مکھاݨی ہو جݙاں سئیݨ آکھے، اچھا، میں تہاکوں معاف۔ ہݨ شام دیاں کوئی ضعیف عورتاں اٹھیاں، کمر جھکی ہوئی ہے، سئیݨ دے سامݨے ہتھ ٻدھی۔ آہدی ہن، بی بی، جے دلوں ساکوں معافی ݙتی ہے، وت آپ تاں شام چھوڑ کے مدینے پئی ڳئے۔ منت لا، شام چھوڑݨ دے ٹائم ساݙے ذمے کوئی شام دا غم لا۔ شام دے غم دا نام ہے، بھرا دیاں ضرباں بھل ڳئیاں، ترے دفعہ ٻیٹھیے وت اٹھیے۔ بی بی آہدی ہے، میݙا ہکو کم ہے، غریباں دے قبرستان، میݙی سکینہ دی قبر۔ جݙاں رات دا اندھیرا ودھ ونڄے، گھراں چوں ݙیوے ٻلائے چا، میݙی دھی دی قبر تے لڳیا ونڄے۔ اڳاں سکینہ روزانہ پچھدی رہے، قیداں کݙاں چھٹسیں؟ یقیناً تھکاوٹ ہے۔ تھوڑی جئی میں کوشش پئی کریندا۔ زمانہ سمجھ نہ سڳدا۔ ہائے، اڄ دنیا دی شیعہ کیوں روندے؟ او کملا، توں تاں اے پچھا کر، ایݙے ݙکھاں دے بعد قوم جیندی کیویں ودی؟ کئی اڄے ذاکر ہن، کئی مومن ہن، جیڑھے مجلس پڑھدے مر ڳئے، مجلس سݨدے مر ڳئے۔ سبحان اللہ۔ تاں اے پچھا کر، آسمان کیویں کھڑے، زمین کیویں کھڑے؟ سئیݨ وعدہ ہوئے، ہر اندھیری رات شہزادی دی مزار تے ݙیوا ٻلیساں۔ جیڑھے ویلے گرمی ودھسی، معصوماں دی قبر تے ٹھڈے پاݨی دا چھڑکاؤ۔ وعدہ، وعدہ۔ ہݨ میݙی سئیݨ جلال دی حالت وچ۔ جو لفظ 25,000 شام دی عورت دو سئیݨ۔ بی بی آہدی ہے، مسافرہ نہ سمجھا، قیدݨ نہ سمجھا۔ میں امیر المومنین دی 18 بھراواں دی بھیݨ ہاں۔ حسین دی محافظ، حسین دی شہادت میں بچائی ہے۔ میں وطن پئی ویندی ہاں۔ تہاکوں جیڑھی جیڑھی شے دی ضرورت ہووے، میں کھڑی ہاں، میں۔ اللہ مان، میرے کول کجھ نہیں۔ سئیݨ کجھ نہیں منگی۔ نہ رزق دی وسعت، نہ اولاد دی کمی، کجھ نہیں منگدی۔ سئیݨ، اگر کرم کریندے وے، ہکو احسان۔ بی بی آہدی ہے، کیڑھا؟ آہدی ہے، اساں سݨی ٻیٹھے، توں شہیداں دے سر نال کربلا گھدی۔ جو تیں آکھے پہلے ہر شہید دا سر اوندی لاش نال کربلا دفنیساں، وت کربلا چوں مدینے ویساں۔ جݙاں پہلی دفعہ سر آئن، سر نیزہ تے آئن، رش ٻہوں ہئی۔ اساں رڄ کے ناہیں ݙیکھ سنڳیاں 18 بنو ہاشم دے سر منڈوا۔ اساں ݙیکھݨا چاہندیاں ہیں، ݙیکھاں اکبر دی ݙاڑھی کیویں لتھی ہے۔ اساں ݙیکھݨا چاہندیاں ہیں، ݙیکھاں عباس کتنا شہزور جو۔ اچھا، شہداء دے سراں دی زیارت۔ اچھا۔ سئیں دروازے تے ݙٹھے، سجاد پچھیا، تھوڑا جیہا سنبھل، حوصلہ کر۔ رت رو، شہیداں دے سر بھیڄ، کٹھے نہ بھیڄیں، ہک ہک سر بھیڄ۔ ول سئیں اتھاں ݙٹھے، جتھاں 18 بنو ہاشم دے سراں دیاں وارث بیبیاں۔ بی بی آہدی ہے، سجاد سر بھڄیندا پیا، ساریاں نہ اٹھیویں جیندا سر آوے۔ ہک کلی سر دی وارث مستور اٹھی کے دروازے تے ونڄے، سر چا کے 25,000 عورت کوں زیارت کرو۔ آ میرے سر تے قرآن رکھ، مقتل دیاں کتاباں دی ذمہ داری نال کرا آہداں۔ ہر سر کوں چاوݨ واسطے ہک کلی سر دی وارث مستور اٹھیندی ہئی۔ آخر تے سجاد ہک سر بھیڄے جیندے اتے اتنی غربت پئی وسدی ہئی، جیکوں برداشت کوئی نہیں کر سڳا۔ 25,000 عورت جھولی بݨا کے دروازے توں بھڄ پئی ہے۔ ہک آہدی ہے میں چیندی ہاں، ٻئی آہدی ہے میں چیندی ہاں، ٻئی آہدی ہے میکوں چاوݨ ݙے۔ اے کیندا سر ہے؟ رباب دے پتر علی اصغر دا سر ہے۔ جیندی ماں پچھلی رات آہدی ہئی پیا تارا فجر دا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔